اوهان به پرڻيا ته آهيو نه؟ ڪي نه وانٺن جو راڄ آ. جيڪڏهن ڪو هجي ته دعا ڪيوس الله ڪري ڪمڙو ٿي وڃيس. آمين آمين. ڀلارا ويٺا هو. مسلمانن به همٿ اهڙي ڪئي آ جو ماين جا اڇا مٿا ٿي ويا ڄڻ لا تيار ناهن. ياد رکجان ياد رکجان جنهن جي گهر ۾ نياڻي بالغ آ، الله جي حبيب جو چوڻ آ نماز قبول ناهي، روزو قبول ناهي، حج قبول ناهي، زڪوات قبول ناهي، تهجد قبول ناهي، رات جو جاڳڻ قبول ناهي، خير خيرات ڪري قبول ناهي، ماهواري مهيني مهيني ۾ مائيء کي ايندي آ، الله تعاليٰ ملائڪن کي حڪم ڪندو آ هن جي پيء جي ڳچيء ۾ مهيني مهيني خون لکندا وڃو. ناحق خون لکجي، 12 مهينا، 12 ماهه واريون ويهي، سال ۾ 12 خون پيء جي ڳچيء ۾. ٻاهر وري چکيو مکيو گهمندو. مڇن کي پاء پاء تيل جو مکيندو. ڪچهري ۾ ويهندو، ڳاٽ اوچو ڪري ويهندو. خدا جو قسم آ ٻڏي مرڻ جو مقام. اڙي تون پنهنجي گهر ۾ اڇي ڏاڙهي ٿي وئي ٿين ته مٿو ڇهين مهيني کان پوء به ڌوئين ٿو پيو. اٺين ڏهاڙي، پندرهين ڏهاڙي مٿو ڌوئين ٿو. اها نياڻي مظلوم جنهن کي تو مظلوم کي گهر ۾ ويهاري ڇڏيو آ، خدا جي قهر کي دعوت ٿو ڏي پيو. رب ڪريم جي ذات بابرڪات جي پياري حبيب فرمايو آ، جيڪڏهن ڌيئون ويهاريان ها ته مان محمد ويهاريان ها. جيڪڏهن نياڻي ويهارڻ حق هجي ها ته رسول الله ويهاري ها، پر منهنجي محمد عربي شير خدا کي چيو، علي! مان توکي ٽي وصيتون ٿو ڪيان، ياد ڪجان، پهرين وصيت اها ٿي، نماز جو وقت اچي، دير نه ڪجان، نماز ادا ڪجان. ٻي وصيت اها ٿو ڪيانء، ماڻهو مري وڃي، دير نه ڪجان، ڪفن دفن ڪري جلدي قبرستان ۾ پورجان. ٽين وصيت اها ٿو ڪيانء، سڱ گهر ۾ بالغ ٿي وڃي ته ويهارجان نه، ان کي جلدي اٿارجان ته مان محمد ڪريم توکي ڀاڪر پايان. پر توهان جو ته ڏوهه ڪونهي، اوهان اڻ پڙهيا آهيو، اڄڪلهه پيرن فقيرن جو ڪم لٿو پيو آهي. او منهنجا پيارا ڀاء عزيز، پيرن سڏائڻ وارا، عالم سڏائڻ وارا، مولوين سڏائڻ وارا، ظاهر ۾ نمازي ڏاڙهيون وڏيون، پٽڪا ٻڌل ڏک رڳو مون کي انهن جو آ. انهن جو جڏهن ڪم لٿو پيا ته پوء ڏاڙهي ڪوڙن تي ڪهڙي ميار آ، جاهلن تي ڪهڙي ميار آ، بيدينن تي ڪهڙي ميار آ. دعا ڪر شل خدا جي ذات بابرڪات اسان کي حياء ۽ غيرت نصيب فرمائي. ادا ڇوڪرڙي ننڍڙي آ. ڪاوڙ ته ڪونه ڪندؤ نه؟ نه کڻي گهرائجو. او منهنجا ڀاء، ڪنهن کي کڻي چئو، بابا ڇوڪري، ابا اڃا ڇوريء ميٽرڪ ئي ڪانه ڏني آ. ابا ڪا ميٽرڪ فرض ته ڪانهي ڪا؟ ادا اڳيون به جيڪو هوندو نه جنهن کي ڏنل هوندي مڱيندي کي يا ساهوراڻي کي اهو به چوندو ٺهيو ڀلا ڇوري پڙهي من ڪا ماستري مليس ڏوڪڙ آڻيندي. وري جڏهن ميٽرڪ پاس ڪيائين ابا هاڻي ڇا آهي يار ميٽرڪ واري کي ته بوٽ پاليس به ڪانه ٿي اچي ڇڏ ته ڀلا گريجوئيٽ ٿئي گريجوئيٽ. فرسٽ ايئر جو امتحان ڏنو اٿئين اهو ڏي. پوء جنهن مهل ڇوڪري هاڻي سائين ميٽرڪ کان ته اڳي بالغ ٿي وئي. بالغي واري حالت ۾ وئي اسڪول ميٽرڪ ڏنائين. وري پوء سائين ان کان بعد وري پيو سمجهو ٿا اڳتي. بي اي جنهن مهل ڇوري ڪئي هوڏهون آيو اخبار ۾ نتيجو ته فلاڻي ڪاليج جي شاگردن جو ڇوڪرين ۽ ڇوڪرن جو نتيجو آيو. وري ساڳي اخبار ۾ وري فوٽو به هوندو، خبر به هوندي ته ابي مان کي پراڻو پوڙهو انڌو منڊو مڙس پئي ڏنو، مان قبول ڪانه ڪيو آ، مان پنهنجي هوش حواس خاش خوشيء سان او هيڏين اکين وارو مڙس وڃي ڪيو آ. نه ڪا ابي کي خبر نه ڪا اما کي خبر، ڇوري ڪنهن ٻئي ڇوري سان وڃي لاڙڪاڻي ۾ وڃي شادي ڪري ايندي. پوء ابي جون واڇان به ٽڙي وينديون، ڀڄندو، ڊڪندو، فيصلا، برادريون، ڪيس، وڪيل، پر هاڻي ته سهڻا، پاڻي تنهنجي مٿي کان لنگهيو، هاڻي ڪجهه ڪونه ٿيندو، هاڻي ته جوان جي ڪلهي تي چڙهي آ، قيامت تائين تو ڏي ڪانه ايندي. ايندي ابا؟ ڳالهائيندا هلو. تون پنهنجي غيرت پاڻ ٿو وڪڻين. اڳ ۾ تون پنهنجي غيرت ڌار، تنهنجا ڀائرن جا پٽ ڀائٽيا ويٺا ٿي، تنهنجا ڀاڻيجا ويٺا ٿي، تنهنجا عزيز ويٺا ٿي، تنهنجي سئوٽن جي اولاد ويٺي آ، پنهنجي قوم جي خاندان جا فرد تنهنجي ڳوٺ ۾ ويٺا آهن. بسم الله ڪري نياڻيء کي ڪو لائق فرزند ڪنهن به مسلمان جي اولاد منجهان پنهنجي خاندان مان پرڻائي ڇڏ، تنهنجي به لڄ رهجي اچي، خدا تعاليٰ شل هر مسلمان جي لڄ بچائي ڇڏي. اڳي چوندا ها ته عورت جي ڪمائي کائڻ حرام آ. اڄڪلهه ماڻهو عورتن جي ڪمائي تي ويٺا آهن. هڪ ته اٿارن ڪونه ٿا، پڙهائن ٿا. پڙهائي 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 اها آفيسراڻي ٿيندي جيڪا هاڻي مون کي سچ ٻڌاء جيڪا آفيسراڻي ٿيندي سا گهر وارن کي ڪمائي کارائيندي؟ مڙس کي ماني پچائي ڏيندي؟ هائو ته ڪيو يا نه ڪيو؟ ڪانه ڪندي نه سين. گهر جو ٻهارو ڪڍندي؟ ڪپڙا ڌوئي ڏيندي؟ چاچي سهري جي خدمت ڪندي؟ پوء شادي مان فائدو ڪهڙو؟ آفيس رهڻ. ٻيو وري اسان جا ماڻهو سادا سودا ڇا چوندا، مولوي صاحب توهان ته هو پراڻا دقيانوسي چريا. پڙهي لکي جيڪا عورت هوندي پڙهي لکي اها اولاد کي سٺي تربيت ڏيندي، اولاد کي سٺي نموني سان پاليندي ڇو ته پڙهيل آ نه. جاهل هوندي تنهن کي ڪهڙي خبر. پر خدا پاڪ جو قسم آ مان توکان پڇان ٿو حضرت عبدالقادر جيلاني جي اما ڪهڙي ڪاليج ۾ پڙهي هئي؟ ڀٽائي گهوٽ جي اما ڪهڙي ڪاليج ۾ پڙهي هئي؟ الله جي ولين جون مائرون ڪهڙن ڪاليجن ۾ پڙهيون هيون؟ رب جو قسم آ اڳي جن کي تو اڻ پڙهيو چيو پي انهن جي پيٽ مان غوث ڄاوا، قطب ڄاوا، ولي ڄاوا، امام ڄاوا، ڀلارا ڄاوا. اڄڪلهه جي ماسترياڻيء جي پيٽ مان جيڪو ٻار ڄمي ٿو تنهن کي ٻانگ به ڪانه ٿي اچي. اچي ٿي ابا؟ پوء باقي پڙهي لکي ڇا سڌاريندي اولاد کي؟ جهڙي پاڻ سڌري آ اوڙي ٻين کي به سڌاريندي نه سائين. پاڻ سڌري آ جو ڌارين سان گڏ وڃي، ڌارين سان گڏ ويهي، ڌارين سان ڪچهريون ڪري، ڌارين جي منهن تي لڳي، پردو ڪونهي ڪو، حياء ڪونهي ڪو، اکين مان شرم ڇڏي ٿو وڃي پيو. ان جي پيٽ مان جيڪا اولاد پيدا ٿيندي سا به شرم حياء واري ڪانه هوندي. خدا پاڪ جو قسم آ، اهي عورتون جن جو سج به پاڇو ڪونه ڏٺو هو، تن جي پيٽ مان ڄاوا ته پيران پير جهڙا جوان ڄاوا. حضرت مولانا محمد قاسم مشوري جهڙا جوان ڄاوا. حضرت خواجه پير عبدالغفار غفاري جهڙي جوان جهڙا ڄاوا. جن جي مائرن کي تو اڻ پڙهيو سڏيو آ، رب جو قسم آ تن جي پيٽن مان غوث قطب ڄاوا. اڄ ڪلهه ڪنهن مائيء پڙهي لکيء جي پيٽ مان ڪو مسيت جو ٻانگو پيدا ٿيو آ؟ ڪو مدرسي جو ڪو مدرس ڪو مولوي پيدا ٿيو آ؟ پڙهي لکي آ، پڙهي لکي آ سو سڌاري ڇڏيندي. غيرت ڌار ڪجهه غيرت ڌار، مسلمان ٿي ڏيکار. نبي ڪريم جي امت ۾ غيرت ناهي ته ڪجهه به ناهي، جي غيرت آهي ته سڀ ڪجهه آهي. صلات پڙھ منهنجي آقا محمد عربي تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. ڳالهه.